عزيز فلاوان السلام بخير تلام يا ربي وعزيزان علي زابوني اون نو السكون تخمر ثنتو تنزيد اتيت في مغدا فيديو يد يدير على فامي اون نو اتوالي ما كيرا تخدم يا ربي وعزيزان فدحوا لنا فلاوان يا فيديا دونك تخدم انبول سمول اي لا سمول ني باشوت La semoule fine, extra fine, rona. Voilà. Un bol de semoule extra fine, extra rona. Fine, rona. Alors, nos 3 cuillères de farine. Voilà. Donc, c'est ma cagette là. À servir, à servir. Voilà. Nos maras, à nos radars, je t'en ferai une partie de 6 000. Donc, 4 cuillères de farine. Non, 3 cuillères de farine. 4 cuillères de farine. C'est sur le chef de ma. Il m'a dit que je suis croisé, c'est très bien la vidéo. Ah oui. Parce que nous avons dit que nous avons donc, tu dis que tu as dit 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 que tu Ouais, ouais, c'est des granulés. Voilà, c'est des granulés. Voilà. Donc, les ciseaux. Là-bas, on va mettre les ciseaux là. Là, non. Là. Les doigts, un jour. Ah, oui. Les doigts, il y a le trésor. Ah, oui, de la mousse. Je vais vous faire un premier pour avoir un mec. On va libérer. Ah, oui, dame, toi. Fait Il a le ciseau, mais. Il a les ciseaux, mais. Oh là, je vais vous prendre. Je vais vous prendre. Voilà, donc. On se met déjà d'accord. Voilà. Par le genre, c'est l'équivalent. Une cuillère et demie. À soupe. De, à soupe. Une voilà. cuillère à soupe. Une cuillère à soupe. Et quitte de nos. Voilà. Voilà. Donc, et quand c'est en sachet, vous mettez 3 sachets de levure de boulangerie. 3 sachets de levure chimique. De levure de boulangerie. Le sucre poudre. Je vais trouver où le sucre poudre. Alors, le sucre poudre. Attends, je vais chercher le sucre poudre. On vient. Je vais une square poudre. Voilà. Sucre cristallisé. Voilà, t'as un joke en square. T'as un joke en square à raïs. T'as un joke en square à raïs. Bon, attends, on va aller. On va libérer. Voilà. Bon, le tiède. Non, le tiède, oui. Bon, ça va faire pour le thème. Le tiède. L'eau tiède. Le tiède, le tiède, c'est dans la tâche. C'est bon. لو تياد في المستقية أتسلم في المستقية أتسلم في حاجة ما حاجة ما يفسي على لوفير دو بولونجيري حاجة ما يفسي مرة هذا أنا ما خدم دي ليبو لك عندي ليبو هنا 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 نصف السكوار ليفير بون كثير هذا كارمي كسير أثناء الوير Voilà. Donc, je vais garder ça sur nous. Voilà. À servir. Amen, pour le week-end. Amen, il y a un peu de temps. Ok. On y va, on apprend en même temps. Voilà, il faut apprendre. Allez, à faire la ligne en même temps. Tu es une consigne à l'an, il faut vendre en même temps. Le petit hafza, pour le chambat, le petit hafza, il y a une nappe. Ce n'est pas marrant.
خاص السنن تي لو وندا راه خاص نتكومن وندا خاص باين النار في حدايين مدرسين غير بيبان حشرن مي في حدايين بيزكان السنن تبدا حاطه صاطه صحريه البيزكان كل الويتيك فاس السنن الله يدار وانا اصلا مش تحب ومن ما تشوفوا راه او دينا تشكا تاكيز قال لك شي شي راه خاصني مي ديك شي شي بيس كان دي ست ما نظرات تو سما ينسنتي ديك الكرافت راه ما راه حاشين والله حقا عاشن شي طوح تاع كل شي طوح اه وي انا قصت شي شي طوح وفوس سي فغدا تعرف ديريكتومون سور بلان دو ترافاي وي اي فازي تي اثن لو سوبان هذه هنا فوالا فوالا سا سي بروبر فازي سي بروبر تعرف انت كشي طوح صغار ابان تزوزك انت فاس من كنت جو مجاح وس خدمه بدرج مجاح جو مجاح حشم ما دلافا باسكو جو مجاح يست دواني فوالا اتكات من طماز كنت الله يبارك جهدمت جبونيات دي زونسيان كومباتونت فوالا اطفا بالطوب كنت تنزيت وستيت بايب سامي تنزيت قال ما اشكيت كنت نزيت المايا كومبيان دو طون ا بو بلا ساعه تاع ساعه نو شي طوح كان تخدم غير داري شي طوح افاي باش تخدم غير مجا حتى قلت عارف كان طاسا يا سا دون با بوكو دو طرافاي انا زيتيتي با دونك كيو ساعه كذا استجد استجلاتيرس استجلاتيرس تجرى ما تولي اسعي بدا اسخمع المجاح فجم جاح على فان فوالا اسخدم على جم جاح حتى تفرصا لا اش كي تولي شي طوح انا سورت سورت لا بارت يفو الفير سا باش تكشم لك وامان تكشم لك الدوار ادفع للطوب دي الطوب الفلوس يسهل قيماس ولا شوذي الصغان مساكين الحرمة هذا الثورة الحباب ثورة تكسر ثورة تكسر باش اخدمي داري شي طوح اقري دونك غادي ميتا داري تراوني نسكن لاباط هاديك راه تيجي ها فوالا لاباط إلا كنتي إلا كاريما تكسر مبعيدا من زوارو ها إلا قلت تحرجوي اور تاغا راه تيجي ليس هاتا تيجي فريمون ليس دونك كتخدم على لافي بلاستيك فوالا فوالا حسن بورتو دي كيان هكا باين حاجه ما وانا توجد اتي دا اتضخا اسخر نور المجاح سي لا اسخر نور المجاح تو تسفي المير فوالا ترى سخمع الفيلم الفيلم اليمونتير فوالا نسخمع الفيلم تشجع اسجلات سيرسا في بخي كمبيان دو تان؟ الفيلم راه يحزر كنت سي بون في لابو واي 20 مينوت ا بي بري داكور اوكي 20 مينوت ا بي بري الفيلم ما كيروح يتفكا دونك جيت كان كان جيت كان كان باش تشير عليك دونك غادي نصبن دقيقة ديال فوالا اسمن سفكا pour faciliter mais la spoyer ta dire chercher à faire zizini ma la famille en or et il ta fara et quand ta famille va aller à tizma soura et je qui ont ça ont la difficulté pour pas chercher tizma tu m'as tagé voilà ha tizma ti toura comme ça et je qui tu dire oh au stara à ce hier kana kin voilà voilà astizma ta pas tu vas tagé chez toi
فوالا هاديك زعما الشجره تاع لي شيطون فوالا هاديك زعما الا بقات تخدم حتى بو بلي لوان حط الماشي هاد ميقطع انت فوالا فوالا هاديك زعما تكال على مستكع و الا قرار تيجي ا كونتي طاي اذا خطر مش ما دار يرجع طاع انت فوالا يما زيزو فقرا كنت داك واش يدير هنا فوالا بغي غير تحري شنت انت يما فين نكون تم لي زانسيان كومباتون فوالا اكي مالا تاجي و السعم تاعو كون بروبليم تخدم كان هكا تسدير نتا المخرجيه بون وين الزورا رقم الزورا فوالا هاديك الزمر ديال تاعي كتشوف لي جيت كومونسي تساجي commencer de saluer ce Louis, voilà. Voilà. C'est ce même, mais chaque nous sommes terrain, tu es qui un bourre. Nous sommes terrain bourre, mais chaque une heure, on te tape. Voilà. Ok. Après, tu sais, tu regardes quand tu regardes ailleurs. خاطر مش ما تيرجو ما تنجو طاع انت فوالا دونك ساكي في زميت تيم قرانين ساكي في زميت تيم شطاح سي في اكسبري فوالا وين يبغى تيم شطاح تيم شطاح فوالا وين يبغى تيم قرانين تيم قرانين يبغى تيم قرانين تيم قرانين فوالا فوالا تلوزنا كالشطاح تجدا درسنت فوالا تجدا درسنت On le sait à quelle difficulté on sait à la bouille mais on ne le sait pas. Voilà. Ça va la voir d'ailleurs toujours. Toujours. Voilà. Après je compte tenir. Il dit même tout ça pour dire tu feras d'impeccable. Voilà. Oh là là. Top, Ah, il a des dents. Ouais. C'est qui, c'est ce moton de... C'est une coranine, une coranine. Voilà. Il me chita, il me chita. Hein? Il me chita, il me chita. Ah. Regarde, c'est top. C'est top, c'est top, c'est top. C'est rapide, c'est vite fait. Ah, ça c'est vite oui, fait. Oui, c'est rapide. Rapidement. Mais c'est rapide, c'est 5-4 chambres de plat. Mais nous, c'est rapide. Oui, c'est rapide. C'est top, c'est top. Voilà,
حطيت كنكوراتي مش تحكيكي. صحانه على زبوني ونوع كنا حزر بحود حنو في اللون ولا انتو تبقى ولا اكون جاكس ووري وكنت الجغرة سوري احود حنو في لون صحابي طفارة ولا